الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وإترته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. صدق الله مولانا العلي العظيم. ٻاروچا ٻيا به گهڻا، پر منهنجو پنهون سر سڀن. الا ٻاروچا ٻيا به گهڻا، پر منهنجو پنهون سر سڀن. چانگي تي چڙهي ڪري هو ته ڪندو وڙهه ولين. هاڻي مٿان معذورين هوت ڌريندو هٿڙا، پر ٿورن مٿي ٿورا مون تي ماروئڙن جا، جيئن واري ٿر ۾ تنهان به گهڻيرا. هاڻي ڀلايون ۽ ڀيرا مان ته ڳڻي ڳڻينديس ڪيترا. بلند آواز سان شوق ۽ محبت سان گڏجي چورايو صلي الله عليڪ يا صلي الله عليڪ يا رسول الله. منهنجا پيارا دوستو، بزرگو، ڀائرو، لڄپال نبي مٺي محمد ڪريم صلي الله تعالٰي عليه وسلم جا پيارا غلامؤ! الله اوهان جو، منهنجو اچڻ، ويهڻ، ٻڌڻ شل قبول ۽ منظور فرمائي. چئو آمين. اسان کي ايمان سان رهائي وري ايمان سان موت عطا فرمائي. پيارا ڀائرو! اڄوڪي هيء محفل فقير جاويد ۽ سندن جي برادر وارن دوستن سڀني سجائي آ. الله تبارڪ و تعالي انهن جون ڪاوشون پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي ۽ جن جي ايصال ثواب لاء هيء محفل سجائي وئي آ، الله تبارڪ و تعالي ان جا برزخ ۾ اعليٰ کان اعليٰ مقام عطا فرمائي، درجات بلند سيٺ الهه رکي خاصخيلي مرحوم جا درجات الله تبارڪ و تعالي بلند فرمائي. چئو آمين. پيارا ڀائرو، هڪ ته ايصال ثواب جي محفل آ ۽. اڄوڪي رات ڀلاري جمعي جي. خميس جي ڀلاري رات. الله جو گهر ڀلارو آ. ڀلاري خميس جي رات وري مٿان الله جو گهر ڀلارو، محفل ڀلاري، توهان به ڀلارا. الله ڪندو ته اڄوڪي محفل اسان جي لاء باعث نجات ضرور بڻجي. هن محفل جي منعقد ڪرائڻ جو مقصد آ ته اسان تائين مديني واري سائينء جو پيغام پهچي. هر ڪو پنهنجن پنهنجن کي ياد ڪندو آ. هر ڪو دوستن يارن کي ياد ڪندو آ پر اولاد ڀلو اهو جيڪو پنهنجي ابي امان کي ياد ڪري. ۽ پنهنجي وڏن جو تذڪرو ڪرڻ پنهنجي اڳواڻن رهبر رهنمائن جو جون ڳالهيون ڪرڻ صالح ٻچي جو ڪم هوندو آهي. سدوري اولاد جو ڪم هوندو آهي جيڪو پنهنجي وڏن کي ياد ڪندو آهي. هن فقير قرآن مجيد فرقان حميد جي هڪڙي آيت سڳوري تلاوت ڪئي. سورت زخرف جي آيت نمبر 67 جنهن ۾ رب ڪريم ارشاد فرمايو، الاخلاء يومئذ بعضهم لبعض هڪڙو ڏينهن توهان جي مٿان اهڙو اچڻ وارو آ، هڪڙو ڏينهن اهڙو اچڻ وارو آ، جنهن ڏينهن ڀاء ڀاء کان جدا ٿي ويندو. الاخلاء دوست پنهنجي يارن کان جدا ٿي ويندا، ڀاء پنهنجي ڀائرن کان جدا ٿي ويندا. يومئذ بعضهم لبعض هڪ ٻئي کان ويڇا اچي ويندن، جدايون اچي ويندن، وٿيون اچي ويندن، هڪ ٻئي کان ڌار ٿي پوندا، هڪ ٻئي کان جدا ٿي پوندا. هوندا يار دنيا ۾ ٻئي هڪ ٻئي جي هٿ هٿ ۾ چنبي چنبي ۾ ملائي هلڻ وارا هوندا. هڪڙي ڇت جي هيٺان ويهڻ وارا هوندا. ابو ڪمائي ٻچن کي کارائڻ وارو، ڀاء پنهنجي ڀائرن سان نڀائڻ وارو، پيء پنهنجي اولاد سان ننگ ناتا نڀائڻ وارو دنيا ۾ جيڏي مهل قيامت جو ڏينهن ٿيندو، الاخلاء يومئذ بعضهم لبعض ان ڏينهن اهي رشتا، اهي ناتا، اهي ننگ، اهي ناموس، اهي ياريون، اهي دوستيون رب ٿو فرمائي سڀ جو سڀ ختم ٿي وينديون الا المتقين سواء هڪڙي ياريء جي. ڳالهايو ئي نٿا. سبحان الله. ايڪو وارا الله توکي مدينو ڏيکاري ايڪو گهٽ ڪر آواز وڌائي. سبحان الله. الاخلاء ڏينهن اهڙو اچڻ وارو آ جنهن ڏينهن هر ڪو هڪ ٻئي کان ڌار ٿي ويندو. ياريون اتي ختم ٿي وينديون، برادريون هتي ختم ٿي وينديون، ڀائپيون هتي ختم ٿي وينديون. ياريون هتي ختم ٿي وينديون پر ان ڏينهن تي ڪو به هڪ ٻئي جو منهن ڏسڻ جي لا تيار نه هوندو، هڪ ٻئي سان ملڻ لا تيار نه هوندو، زال پنهنجي مڙس کان خفا هوندي، پٽ پنهنجي پيء کان خفا هوندو، يار پنهنجي يار کان خفا هوندو، ماما، سوٽ، ماسات، يار جيڪي دنيا جا رشتا آهن، سڀ ختم ٿي ويندا، هڪڙو رشتو باقي رهندو جيڪو ان ڏينهن تي سلامت رهندو. پڇيو ويو ڪهڙو منهنجا مولا؟ رب فرمايو الا المتقين اهو رشتو جيڪو تو الله وارن سان نڀايو هيو. سبحان الله بيشڪ سبحان الله او اها نسبت. اها ياري، اها دوستي، اها سنگت، اها مائٽي، اهو ناتو جيڪو تو الله وارن سان نڀايو، اهو سلامت رهندو، باقي سڀ رشتا ختم ٿي ويندا. سبحان الله. مائٽ بيٺا هوندا، پيء به بيٺو هوندو، ماء به بيٺي هوندي. سائين جن ٿا فرمائن ته قيامت جي ڏينهن زمين ڊرامي جي هوندي. زمين ڊرامي جي هوندي، سج سوا نيزي مٿان بيٺل هوندو، ماء پنهنجي ٻچي کي، ڪچي ٻار کي هيٺان سمهاري ان جي مٿان چڙهي بيهندي. ماء جي مامتا موڪلائي ويندي، ابي جو پيار موڪلائي ويندو، ڀاء جي برادر موڪلائي ويندي، يار جي سنگت موڪلائي ويندي. جيڏي مهل ماء پنهنجي ٻچي جو ننگ نه سڃاڻندي، ان ڏينهن تي الله جا ولي تنهنجي صورت سڃاڻي مدد ڪندا. سبحان الله سبحان الله سبحان الله سائين جن ٿا فرمائن هڪڙي نيڪي کٽي پوندي، هڪڙي نيڪي عمل جا تارازو جيڏي مهل ترندا ته هڪڙي نيڪي کٽي پوندي، ان مهل الله فرمائيندس، وڃ تنهنجا ڀائر بيٺا اٿئي، تنهنجا مائٽ بيٺا اٿئي، سنگت بيٺي اٿئي، سڀنين ڏي وڃ، جنهن کان پڇين، جنهن کي چوين، توکي اجازت آ، هڪڙي نيڪي وٺي آ، مان رب توکي جنت ڏي موڪليان. جيڏي مهل اهو ايندو، ابو ياري ڇڏي ويندس. ابو چوندو، ٻچا! اڄ واحد القهار جي ڪورٽ آ، اڄ مان نه توکي نيڪي ڏئي سگهندس. امان چوندس ته بيشڪ تون منهنجو ٻچو آهين، توکي مون پنهنجي ٿڃ پياري آ، تو منهنجي ڇاتيء جو کير پيتو آ، پر ٻچا! اڄ رب جي حضور مونکي پنهنجي ڳڻتي آ ته الله شل مونکي بخش ڪري، اڄ مان توکي نيڪي نه ڏيندس، وڃ ٻئي ڪنهن جو در وٺ، پر اڄ مان تنهنجي مدد نه ڪندس. ماء ڇڏي ويندي باقي ڪير بچندو؟ سائين جن ٿا فرمائن ان ڏينهن تي هڪڙا ماڻهو ايندا جن جا چهرا چوڏهينء جي چنڊ کان وڌيڪ چمڪدار هوندا، جن جون صورتون وجوه يومئذ ناعمه اهي انهن جا چهرا چمڪدار هوندا، چوڏهينء جي چنڊ وانگر چهرا چمڪندا پيا، ٻرندا پيا، نور جي منبرن تي ويٺل هوندا، هيئن نظر ڪري ڏسندا، جنهن جنهن کي سڃاڻندا، چوندا، مولا! هي چهڙو به اٿئي آهي ته منهنجو. سبحان الله سبحان الله. چوندا آهن. ويهه وڃي وٽ تن، جيڪي ويهي ٿا ڄاڻن. هٿ کڻي چئو سبحان الله بلند آواز سان چئو سبحان الله. ڳالهايو ته مون کي به خبر پئي ته مان جيرن ۾ ٿو ڳالهايان. ائين نه مان موري وارن کي ٻڌايان ته يار هتي صفا ڳالهائڻ وارا ئي ڪونه. ويهه وڃي وٽ تن، جيڪي ويهي ٿا ڄاڻن، ويهه نه ساڻ ٻين، متان ويهي وقت وڃائين. پر هل تني سان هل، جيڪي هلي ٿا ڄاڻن، هل نه ساڻ ٻين، متان هلي حال ڦرائين. سبحان الله قيامت جو ڏينهن ٿيندو، جيڏي مهل سڀ ياريون ٽٽي وينديون، جيڏي مهل سڀ رشتا ٽٽي ويندا، ان ڏينهن اهي سهڻين صورتن وارا ايندا. رب ٿو فرمائي ته مان رب انهن کي سڏ ڪري چوندس، او منهنجا ٻانها! سبحان الله يا عبادي لا خوف عليڪم اليوم او منهنجا ٻانهو اڄ توهان تي ڪو به ڊپ ڪونهي ڪو. جيڏي مهل يار يارن کان ڇني ويا آهن، دوست دوستيون ڇني ويا آهن، پر او منهنجا ٻانهو اهي عذاب، اهي تنگيون، اهي ڏک ٻين جي لاء آهن، جيڪي مون الله جا ٻانها آهيو. يا عبادي لا خوف اڄ توهان ڊپ نه ڪيو، خوف نه ڪيو، عليڪم اليوم ڇو جو اڄوڪو ڏهاڙو مون الله توهان لاء ئي ته خلقيو آهي. سبحان الله ولا انتم. تحزنون اڄ مان الله توهان کي ڪو به ڏک نه ڏيکاريندس، جيئن توهان چوندا ويندؤ مان الله تيئن ڪندو ويندس. مان الله وٽ توهان جو وڏو عزت وا، مون الله وٽ اوهان جو وڏو مقام اٿو. مون رب توهان جي لاء وڏا انعام خلقيا آهن، اڄ منهنجي طرف اچو ته مان الله توهان کي نوازيان. سبحان الله قرآن ٿو فرمائي ته پوء انهن سان گڏ ويهندا وڃو جيڪي وعباد الرحمان جيڪي رحمان جا ٻانها آهن انهن جي نشاني اها وعباد الرحمان الذين يمشون علي الارض هونا زمين تي جيڏي مهل گهمندا آهن، جيڏي مهل هلندا آهن، جيڏي مهل ماڻهن سان گڏ نڀائيندا آهن. واذا خاطبهم الجاهلون قالوا سلاما پوء دشمن جيڏي مهل سامهون ايندا اٿن، انهن کي جهڙڪيندا ناهن، انهن کي پٽيندا ناهن، انهن کي پاراتا ناهن ڏيندا، بلڪه سلاما انهن کي دعائون ڏئي روانو ڪندا آهن. مٿا چئو سبحان الله سبحان الله. والذين يبيتون لربهم سجدا وقياما ٻي نشاني هيء آ جو ماڻهو ڏينهن جو اٿي سڄو ڏينهن دنيا ۾ مگن هوندا آهن، رات ٿيندي آ ته سمهي پوندا آهن. ڏينهن جو دنيا جي ڳڻتي هوندي آ، پيٽ جي ڳڻتي هوندي آ، کائڻ جي چنتا هوندي آ، پنهنجي ٻچن جو خوف خطرو هوندو آ، پنهنجي اولاد جو انهن کي فڪر هوندو آ، پر جيڪي مون الله جا ٻانها آهن، ڏينهن ته ڏينهن پر رات ٿيندي آ، اٿي قياما قيام ڪندا آهن. منهنجي عبادت ڪندا آهن، منهنجي بندگي ڪندا آهن ۽ هيئن چوندا آهن، مولا تون منهنجي مٿان راضي ٿي پؤ. سبحان الله. والذين يبيتون لربهم سجدا وقياما سجدن ۾ راتيون گذاري ڇڏيندا آهن ۽ قيام ۾ سڄي رات گذاري ڇڏيندا آهن. پوء جيڏي مهل پرهه ڦٽندي آ، ان مهل ويهي عرض ڪندا آهن، او منهنجا مولا! مون ڪجهه نه ڪمايو، مون ڪجهه نه ڪيو، اي منهنجا مولا! مون کي معافي عطا فرماء، منهنجي عبادت پنهنجي بارگاهه ۾ قبول فرماء. پنهنجي پوري زندگي جي ڪيل ڪمائي ڏي ناهن ڏسندا، اها مون الله جي ٻانهن جي نشاني آ. جو پنهنجي هر ڪم کي ڪندي به چوندا آهن مون ڪجهه نه ڪيو بلڪه هيئن چوندا آهن مولا هي جو ڪجهه ڪيو ٿم تو الله جي لاء ڪيو ٿم. سبحان الله سبحان الله. چئو نه سبحان الله. منهنجي ڏاڏا سائين رحمت الله عليه جو شعر آ. فرمائيندا آهن، ڪيان ٿو يار جون ڳالهيون اوهان سان، سليان ٿو سور مان دل جا اوهان سان. هو ڪيان ٿو يار جون ڳالهيون اوهان سان، سليان ٿو سور مان دل جا اوهان سان. منهنجي محبوب دل موهي ويو آ، اندر ۾ يار لئون لائي ويو آ، اندر ۾ يار جا ٻارڻ ٻريا آهن، جگر جي رام جا زخمي ڪيا آهن. سبحان الله. سبحان الله وري ڦيرو ڪندي مٺڙا ڪڏهن تون منه مسڪين جي ايندين ڪڏهن تون رب ٿو فرمائي جيڪي مون الله جا ٻانها هوندا آهن ڏينهن رات مون رب جي عبادت ڪندي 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 رات کي ڏينهن ڪندا آهن. ڏينهن کي رات ڪري ڇڏيندا آهن. ڏينهن جون صبحون مون الله جي استغفار ۽ ياد ۾ ۽ راتين جون صبح شامون مون الله جي ياد ۾ هونديون اٿن. پوء اهي ٻانها جيڏي مهل قيامت ۾ ايندا ته انهن جا چهرا چمڪدار هوندا، ٻرندڙ هوندا. نشاني ٿو ٻڌائي رب ڪريم. الاخلاء يومئذ بعضهم لبعض جيڪي يار يارن سان ڇني ويندا، ياريون مٽائي ويندا، ياريون ختم ڪري ويندا، پر الا المتقين او اهي جيڪي يار آهن، اها ياري آخرت ۾ به ڪم اچڻ واري اٿو. اها ياري قبر ۾ به ڪم اچڻ واري آ. اها ياري آخرت ۾ به ڪم اچڻ واري آ، پر اها ياري دنيا ۾ به توهان سان وفادار بنجڻ واري اٿو. سبحان الله تڏهن ته مديني واري سائين فرمايو آ ته توهان جي در جي ماني نيڪ صالح کان سوا ٻيو ڪير نه کائي. ماني ان سان کائو، ان کي کارايو جيڪو صالح هجي، جيڪو ديندار هجي، جيڪو الله جي خوف وارو هجي، جيڪو الله کي ياد ڪرڻ وارو هجي. مديني واري سائينء فرمايو آ، توهان پنهنجي ماني به ان کي کارايو جو اها سنگت توهان کي دنيا ۽ آخرت ۾ ڪم اچڻ واري آ. سبحان الله. سنڌيء ۾ چوندا آهن ته ڪارو ٻڌجي ڪمري سان رنگ نه مٽائي عادت مٽائي. ڏاڙهي به رکي وڃي، پٽڪو به ٻڌي وڃي، پر ڇڇورن واريون حرڪتون نه ڇڏي. معنيٰ ياري چڱي نه اٿس. رنگ ته لڳل اٿس، رنگ ته الله وارن جو چڙهيل اٿس، پر ياري. فارسي جو شعر آ. صحبت صالح ترا صالح کند، صحبت صالح ترا صالح کند، صحبت طالح ترا طالح کند. چڱن جي سنگت ۾ رهندي ته چڱو ٿي پوندي. چڱن جي سنگت ۾ رهندي چڱو ٿي پوندين، جي برن جي ياريء ۾ رهندين. ڀلي چڱو هج، جي برن سان ويهڻ وارو آهين، تون به آخر پڇاڙي. ڏسو نه، ڪڻڪ کپائيندا آهيون، ڪڻڪ. ڪڻڪ کپندي آهي نه ڪڻڪ، ته انهي ۾ مٽيء جا ڍيرا به اچي ويندا آهن. ڪڻڪ تان خبر آ زميندار ماڻهو آهيو توهان کي خبر ته آهي ته جيڏي مهل ڪڻڪ کپائي ويندي آ ته ان ڪڻڪ ۾ مٽيء جا ڍيرا، مٽيء جا ڍيلا اهي به گڏ تور ۾ هليا ويندا آهن. مٽي ته مٽي آ پر ڪڻڪ جي سنگت ۾ اچي وئي ته مٽيء جو به ملهه ٿي پوندو. ڪڻڪ جيڪڏهن 5000 رپئي ۾ ٻوري کپي ته ان ۾ اها جيڪي مٽيء جا ڍيرا ويا آهن اهي به 5000 ۾ کپندا. ايئن تون مٽي وڃي کپا ڪير وٺندئي؟ ايئن مٽيء جا ڍيلا وڃي کڻي بازار ۾ کپا ڪرو بابا 50 رپيا ڪلو 50 ڪير وٺندو؟ ته ڪڻڪ جي سنگت نه چئي سبحان چئو سبحان الله. سبحان الله. اها جيڪا سنگت آ نه قرآن مجيد ۾ الله تبارڪ و تعالي ارشاد فرمايو آهي سورة ڪهف آيت نمبر 28 ۾ رب ڪريم ٿو فرمائي ته واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي تون پنهنجو پاڻ کي وڃي انهن جي سنگت ۾ ويهار. نٿا چئو سبحان الله. سبحان الله. انهن جي سنگت ۾ وڃي پنهنجو پاڻ کي ويهار جيڪي صبح سانجهي چون ٿا الله. صبح سانجهي اٿندي ويهندي هلندي گهمندي جيڪي پنهنجي مالڪ جو نالو پڪارين ٿا، پنهنجي مالڪ جو نالو وٺن ٿا، تون انهن جي سنگت ۾ ويهه، انهن جي صحبت ۾ ويهه، انهن سان گڏ ويهه، واصبر نفسک مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه انهن جي چهرن کي وڃي ڏسندو وڃ. رڳو سنگت ۾ نه ويهه، انهن جي سنگت ۾ ويهڻ کان پوء هنن اکين. اکين کي هيڏي هوڏي نه ڦيرجانء، انهن جي منهن کي ويهي چتائي ڏس. مان رب ٿو اعلان ڪيان ته مان تنهنجي دنيا به ڀلي ڪندس، پڇاڙي به ڀلي ڪري ڇڏيندس. تريد زينة الحياة الدنيا، جي چاهين ٿو ته دنيا ڀلي ٿي وڃئي، الله جي پيارن چڱن جي سنگت ۾ ويهي انهن جا منهن ڏسندو وڃ، مان الله ٿو اعلان ڪيان قرآن ۾ لکي توهان تائين محبوب جي ذريعي پيغام ٿو پهچايان ته منهنجي ولين جي چهرن کي ڏسڻ سان مان الله توهان جي دنيا ڀلي ڪري ڇڏيان. سبحان الله. چاهيو ٿا ته دنيا ڀلي ٿئي. هاڻي صبح کان وٺي شام تائين سڄو ڏينهن مزدوري ڪيون، سڄو ڏينهن دنيا جا ڪم ڪار ڪيون، دنيا جي برڪت ناهي. رب ٿو فرمائي، توهان وڃو منهنجي پيارن جي سنگت ۾ ويهو. منهنجي يارن جي سنگت ۾ ويهو، پنهنجا ڪم ڪار ڀلي ڪيو، پر انهن جي سنگت ۾ ويهي ويهڻ جو جيئن حق آ، جيئن مان رب سيکاريانو ٿو، انهن جي سامهون ويهو، انهن جي چهرن کي ڏسو، اکيون هيڏي هوڏي نه ڦيرجو، پنهنجون ديدون انهن جي چهرن جي سامهون رکجو، انهن جي چهرن کي اکين کان اوجهل نه ڪجو، هيڏي هوڏي نه ڏسجو، انهن جا چهرا ڏسندا رهو، مان رب ٿو اعلان ڪيان، دنيا ڀلي ڪري ڇڏيندومانء. ائين ته قرض لاهيندومانء، بيماري به شفا ڏيندومانء. الله اڪبر ڪبير حضرت سيدنا يوسف عليه الصلوة والسلام الله جو برگزيده پيغمبر ٿي گذريو آهي. حضرت سيدنا يوسف عليه الصلوة والسلام جي زماني ۾ قحط پيو، توهان سڀني کي خبر آهي، عالمن کان واقعا ٻڌا اٿو. قحط پيو، پوء هڪڙو وقت اهڙو آيو جو ڪڻڪ اهو اناج جيڪو سائين رکرايو هو سڀ ختم ٿي ويو. هاڻي جيڏي مهل کائڻ پيئڻ لاء ٻي ڪا به شيء باقي نه بچي، پوء ان مهل يوسف سائين عرض ڪيو، مولا! هاڻي منهنجا امتي هيڻ ڪيڏي وڃن؟ هاڻي ته کٽي ويو، هاڻي ڇا ڪجي؟ رب فرمايو ته يوسف! پنهنجو چهرو جيڪو پردو اکين جي اڳيان، چهري جي اڳيان رکيون ويٺو هئين نه، ان کي هٽائي ماڻهن کي چئو ته صبح شام اچي تنهنجو ديدار ڪن. سبحان الله. هجي چهرو اکين آڏو او من ٺار سڄڻ تنهنجو او دم دم پيو ڪيان دل سان ديدار مرشد تنهنجو. رب ڪريم فرمايو، او يوسف! انهن سڀني کي چئو، صبح ۽ شام اچي تنهنجي چهري جو ديدار ڪن. مان الله اعلان ٿو ڪيان، جيڪي تنهنجي صورت ڏسندا، مان الله انهن جي بک ختم ڪري ڇڏيندس، انهن جا ڏک لاهي ڇڏيندس، انهن جا درد مٽائي ڇڏيندس، جيڪي تنهنجي صورت جو ديدار ڪن ٿا. سبحان الله. اسان به ٿا چون نه مديني واري سائين جا غلام. هاء هاء. اسان به ٿا چون ڏکن ۾ سينا چچريل کڻي ايندا هياسين، دليون ڪباب ٿيل کڻي ايندا هياسين، ڏکن جا وڏا وڏا بار کڻي جيڏي مهل لڄپال نبيء جي بارگاهه ۾ پيش ٿيندا هياسين، هيئن محبوب جو چهرو ڏسندا هياسين. هيئن محبوب جو والضحيٰ وارو چهرو، والليل وارا زلف ڏسندا هياسين. خدا جي عزت جو قسم آ، غم لهي ويندا هيا، ڏک مٽجي ويندا هيا. مديني واري سائينء سان گڏ جيڏي مهل ويهندا هياسين ته اسان پنهنجو پاڻ کي هلڪڙو محسوس ڪندا هياسين. ڇا جي لاء جو مديني واري سائينء جو ديدار رڳي تون ۽ مان نه ٿا ڪيون، پر انهي جي چهري کي ڏسڻ جو قرآن به گواهيون پيو ٿو ڏي. رب ڪريم عرشن تان اعلان ٿو پيو ڪري، انک باعيننا دنيا وارو توهان ۾ ڪجهه چهرا اهڙا آهن، جن کي ڏسڻ جي لاء رب به پاڻ مشتاق رهندو اٿو. جن جا چهرا رب به پاڻ ڏسندو آ، جن جون صورتون رب به پاڻ ڏسندو آهي. سبحان الله. واهه صورت تنهنجي سونهاري آ جڏهن مست ٿي خلقت ساري آ. سائين واهه صورت تنهنجي سونهاري آ جڏهن مست ٿي خلقت ساري. او تنهنجو جلوو جانب جنب ڏٺو تنهنجي عشق تني کي آهي ڪٺو. سائين تنهنجو جلوو جانب جنب ڏٺو تنهنجي عشق تني کي آهي ڪٺو. او تنهنجو جلوو جانب جنب ڏٺو تنهنجي عشق تني کي آهي ڪٺو. تون آن مصريء ماکيء کان به مٺو تون آن مصريء ماکيء کان به مٺو. تنهنجي حسن جي هاڪ چوڌاري آ تو تي مست ٿي خلقت ساري آ. صورت تنهنجي سونهن. تو تي هر دم آهي راز ربي تنهنجي ڪامل ڪهڙي ڳالهه ڪبي. او تو تي هر دم آهي راز ربي تنهنجي ڪامل ڪهڙي ڳالهه ڪبي. تون آن سهڻو سرور پاڪ نبي. سبحان الله سبحان الله سبحان الله. تون آن سهڻو سرور پاڪ نبي تنهنجو فيض جهان ۾ جاري آ. تنهنجو حڪم سڄڻ هر جاء هلي ڇا جن و ملڪ افلاڪ ڀلي. او تنهنجو حڪم سڄڻ هر جاء هلي ڇا ارض و سما افلاڪ ڀلي. اچي توسان ڪهڙو سينو سلي. اچي توسان جيڪو سور سلي. ٿين راضي پئين ته بهاري آ. او واهه صورت تنهنجي سونهاري آ. او هاڻي دلبر منهنجا عيب ڍڪيو مون تان. دلبر او هاڻي منهنجا ڍولڻ عيب ڍڪيو پنهنجي در تان خالي ڪين ڇڏيو. هن دلبر سائين تي ڪرم ڪيو تنهنجي سهڻي صفت ته ستاري آ. او واهه صورت تنهنجي سونهاري آ تو تي مست ٿي خلقت ساري آ. سبحان الله جيڏي مهل اصحابي ٿا چون مديني واري سائين جي دربار ۾ ايندا هياسين مديني واري سائين جي صورت ڏسندا هياسين بس محبوب جو مکڙو ڏسڻو هوندو هيو خدا جي عزت جو قسم آ اسان کان بک به لهي ويندي هئي اڃ به لهي ويندي هئي دنيا جا غم لهي ويندا هيا بس مصطفيٰ جو مکڙو ڏسڻو هوندو هيو. سبحان الله چئو نه سبحان الله. سبحان الله. تو نسبت تو ياري تو محبت دنيا وارن سان رکي آ تو ياري دنيا جي يارن کي ڏسي رکي آ پر يار ڪيڏي مهل اها ياري الله جي پيارن سان رکي ڏس اڄ به الله جا ولي دنيا جا رنگ ميٽڻ وارا ٺاهڻ وارا. سبحان الله. تاڻا قمبر شريف ته پري ڪونهي نه. الله جي ولي جي وڃي مزار تي ته حاضري ته ڀري آ. سبحان الله. ولي ته ولي الله جو نبي ته وڏي ذات آ ان جو شان ته اعليٰ آ ان جو مقام اعليٰ آ پر هت کان قمبر شريف وڃي سهڻي قمبر واري جو ديدار ڪر خدا جي عزت جو قسم اڄ به تنهنجا ڏک لهي ويندا. تو ڇا سمجهيو آهي ته دنيا ۾ بس آهي ڪجهه اهو ئي آهي جيڪو تو وٽ آهي. رب ٿو فرمائي ته جيڪي الله جي پيارن جي چهرن کي ولا تعد عيناک عنهم جيڏي مهل انهن جي سنگت ۾ ويهو انهن جي چهرن کي ڏسندا وڃو انهن جون صورتون. ڏسندا وڃو، انهن جي سامهون ٿي بيهندا وڃو، انهن کان پنهنجون اکيون نه ڦيريندا وڃو، هن لاء جو اهي صورتون مون کي ڏاڍيون وڻن ٿيون. جيڪي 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 ماڻهو ٻيا سمهي پون، هي اٿي ويهي مصلن کي آباد ڪن. سبحان الله. اکيون عشق مصطفيٰ ۾، جنهن جون اکيون عشق الاهيء ۾ روئن، جنهن جي اکين ۾ مديني واري سائينء جي محبت جي ڪري، جنهن جي اکين ۾ الله جي محبت جي ڪري ڳوڙها وهن. سائين الله فرمائن، اهي ماڻهو جيڏي مهل قيامت جي ميدان ۾ ايندا، انهن جا چهرا چوڏهينء جي چنڊ وانگر چمڪندڙ هوندا. سبحان الله. حديث مبارڪه آ، هڪڙو ماڻهو ايندو، الله فرمائيندو ملائڪو هن کي جنت جي سواري تي سوار ڪريو. سبحان الله. سواري تي سوار ڪريو. چهرو چوڏهينء جي چنڊ وانگر پيو ٻرندس. حڪم ملندو ته هن جي مٿان نور جو دستار رکوس، پڳ رکوس، نوراني پوشاڪ ڍڪيندو، نوراني سواريء تي سوار هوندو، منهن ۾ نور پيو ٻرندس، لباس به نور وارو. حڪم ملندو هاڻي هن کي محشر جي ميدان ۾ گهمايوس. سبحان الله. محشر جي ميدان ۾ سائين اڳيان پويان ملائڪ پيا هلن. دنيا وارا پڇندا، او ملائڪو اهي ڪير آ؟ ڇا نبي هئا، ڇا ولي هئا، ڇا ملائڪ هئا؟ اهو آهي ڪير، ڇا شهيد آ؟ سبحان الله. هيڏا وڏا ڪرم ٿيا آهن، جنهن تي هيڏا وڏا انعام ٿيا آهن. او ملائڪو ٻڌايو ته سهي اهو آهي ڪير؟ ملائڪ چوندا، نه نبي هئا، نه شهيد هئا، نه صديق هئا، نه وڏو ڪو الله جو ولي آ، هي ته اهو آ جيڪو الله جي محبت ۾ پنهنجي گناهن جي ندامت ۾ پنهنجا گناهه ياد ڪري بس ايترو رنو هيو جو هن جي پنبڻيء جو وار الله جي محبت ۾ پسي پيو هو، گناهن جي ندامت ۾ پسي پيو هيو، هن جي اک مان ايترو پاڻي ويو. ايترو ڳوڙهو ڳڙيو جو مڇر جو پر پسي پيو. سبحان الله. بس هن ايترو ڪم ڪيو آ اڄ هن کي هي مقام مليا آهن. ڳالهه سمجهه ۾ اچيو ٿي يا نٿي اچي؟ سائين جن ٿا فرمائن جهنم جي باهه کي ٻي ڪا به شيء ٿڌي نه ڪري سگهندي سواء ان جي جيڪي مؤمن جي اک مان لڙڪ ڳڙندو آ الله جي محبت. سبحان الله. سبحان الله. الله جي محبت ۾ جيڪي روئن ٿا، الله جي محبت ۾ جيڪي الله کي ياد ڪندي روئن ٿا، جيڪي مديني واري سائين جي عشق ۾ روئن ٿا، اها اک ايڏي ته رب کي پياري آ، ايڏي ته رب کي وڻي ٿي. جو اها اک روئڻ واري نور جي منبرن تي ويٺل هوندي. سبحان الله. چئو صلي الله عليه. يا رسول الله وسلم عليك يا. صلي الله عليك يا. يا رسول الله. او پرين پيارا او لاڳو وارا اڄ تو يار دنيا سان دل لاتي آ، دنيا جي لا سرگردان هين، تون هر وقت دنيا جي لا پريشان هين، ڪڏهن ائين نه سوچئي ته يار پنهنجي رب کي راضي ڪيان. دنيا ته هتي ڌوڙ پئي پائيندي نه. اڄ سيٺ الهه ورايو ويو، سڀاڻي تون ۽ مان به هلنداسين. اڄ سيٺ الهه رکيو ويو، سڀاڻي تون ۽ مان به هلنداسين. اڄ تنهنجا عزيز ويا، سڀاڻي اسان به هلنداسين. پر يار دنيا اتي پئي ڌوڙ پائيندي، اڳيان جيڪا شيء ڪم ايندئي، اها اٿئي مديني واري مير جي محبت، الله جو عشق. سبحان الله. اها دنيا اٿئي اي يار فاني، اها دنيا اٿئي اي يار فاني، او اها دنيا اٿئي اي يار فاني. ڇڏي ويندين هليو تون دوست جاني. نه مائٽ مٽ توکي ڪم يار ايندا، نه رهندي هيء مٺا تنهنجي جواني. نه رهندو باغ تازو هي دنيا جو، او نه رهندو باغ تازو هي دنيا جو. نه رهندو باغ تازو هي دنيا جو، هوا جنهن کي لڳي آخر خزاني، هوا جنهن کي لڳي آخر خزاني. او ورائج يار دل الله ڏي تون، ورائج يار دل الله ڏي تون، ورائج يار دل الله ڏي تون، دنيا جي دور ۾ جا ٿي ديواني، او دنيا جي دور ۾ جا ٿي ديواني. او ادا او لالو وارا دنيا بي وفا اٿو. اڄ فقير توڏي پيغام کڻي آيو آ، دنيا جي مٿان مست نه ٿيء، دنيا جي مٿان تڪبر نه ڪر، وڏائي نه ڪر. اڄ هيء حسن اٿئي سڀاڻي هليو ويندئي، اڄ هيء جواني اٿئي سڀاڻي هلي ويندئي، اڄ هيء نوجواني اٿئي، اڇا ڪپڙا اٿئي، سڀاڻي مٽيء جو مهمان ٿيندين. اڄ بنگلن ۾ ٿو رهين، اڄ وڏن وڏن پلنگن تي ٿو سمهين، سڀاڻي خاڪ تي ستل هوندين. پٽ، قبر ۾ جا شيء ڪم ايندئي، اها اٿئي الله وارن جي محبت، الله جي محبت، مديني واري سائينء جو عشق. سبحان الله. تڏهن ته رب فرمايو، واصبر نفسک مع الذين يدعون ربهم، پنهنجو پاڻ کي وڃي انهن جي سنگت ۾ ويهار، جيڪي صبح سانجهي چوندا آهن، الله. گڏجي چوندا، الله الله الله. الله. زبان خاموش نه رهي، سڀ گڏجي چوندا، الله الله سبحان الله. دنيا کي ڇڏي مديني واري سائين جو در ٿيو. سبحان الله. در ائين جهليو جيئن بلال سهڻي جهليو. سبحان الله. مديني واري سائين سان لئون ائين لاهي جيئن اصحابن لئون لاٿيون. سبق سيکاريائين. ڪير ڪير سکندو جو. سبحان الله. دل ۾ مير مدايون کنيون ويٺو آهين، جيڪو ٻاهر بيٺو آهين نه، اهي مير مدايون ڇڏي هليا فقير جي ڳالهه ٻڌ. سبحان الله. مان توکي سبق ٿو سيکاريان اهڙو جو دنيا آخرت ۾ ڪم ايندو. سبحان الله. مدنيء جو در ڪير ڇڏيندو. سبحان الله سبحان الله. نه چئي سبحان الله. زبان رب ڏني اٿئي اڄ چورا مون سان. سبحان الله. عرض ڪر اهو نه شعر ناهي اهو سبق آهي. مدنيء جو در ڪير ڇڏيندو، سهندو درد هزار او يار، سهندو درد هزار او يار. مدنيء جو در ڪير ڇڏيندو، عربيء جو در ڪير ڇڏيندو، سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار. مدنيء جو در ڪير ڇڏيندو، سيد جو در ڪير ڇڏيندو. سبحان الله. محبوب جو در مضبوطي سان ڇڏڻو آ. لالو وارو ايس ڀڳي گهوڙي جو سيوهڻ ۾ جبل آ نه، اهو سيوهڻ ڇڏي لاڙڪاڻي اچي بيهي نه، پر جي عاشقي مديني واري سائينء جو جبل جاء ڇڏي وڃي، پر تون محبوب جو در نه ڇڏجانء. سبحان الله. جيڪي محبوب جو در جهليندا آهن، پوء انهن جي مٿان امتحان ته ايندا آهن. سبحان الله. آء آء مان حديث جا سيرت جا ڪتاب پئي پڙهيا. مون واقعو پڙهيو، منهنجي دل مان ته روئي ڏنو. سبحان الله، احد جي جنگ لڳي، منهنجو محبوب سهڻو ميدان احد تي هو. هيڏي هيڏي دل ڪر مون ڏي، هيڏي توجه ڪر مون ڏي، هيڏي نهار مون ڏي. مديني وارو سائين احد جي ميدان تي هو. جنگ هلي پئي، ڪافرن سان مسلمانن جي جنگ پئي هلي ۽ اها جنگ ڏاڍي ڏکي جنگ هئي. اسلام جي جيڪا جنگون لڳيون ابتدائي، ان ۾ ڏکي ۾ ڏکي جنگ هئي احد جي. احد جي جنگ لڳي، هيڏانهن محبوب ڪريم قافلو وٺي، لشڪر وٺي اچي احد جي ميدان تي پهتا. ڪافرن سان مسلمانن جو مقابلو پيو هلي. مديني ۾ محبوب جو اصحابي هيو، نالو هوس حنظله. سبحان الله. ڇا نالو؟ حضرت سيدنا حنظله. سبحان الله. هو پنهنجي گهر ۾ هيو، ان جي ڪا شادي ٿي ٿئي، ان کي خبر نه هئي ته ڪا جنگ به لڳي آهي. سبحان الله. سبحان الله. حضرت سيدنا حنظله شادي ڪئي، سهاڳ رات، شاديء واري رات، پنهنجي بستر تي، او مخمل واري بستر، او پنهنجي گهر واري سان آرام ۾ هيو، ان مهل ٻاهران آواز آيو، او حنظله! اڄ احد جي ميدان ۾ منهنجو لڄپال نبي ڪفر سان جنگ ٿو ڪري پيو، عاشق محبوب تي سر پيا ٿا ڏين. او حنظله! اڄ تون پنهنجي گهر ۾ خواب نشين ٿيو ويٺو آهين، آرام پيو ٿو ڪرين. او حنظله! تنهنجو نبي جنگ تي آ ۽ تون ڪهڙو غلام هئين؟ جيڏي مهل حضرت امين سيدنا حنظله اهو آواز ٻڌو، رڙ ڪري چوي ٿو، سڏ سڻي پرينء جا، واقعي جي نه ورن، هو ڪڄاڙي کي ڪن، ڪوڙي دعويٰ دوست جي. اٿيو، بستري تان اٿي وڃي پنهنجي سواريء تي سوار ٿيو. گهر واري چيس، او گهر وارا ترس ته سهي، رات ته رهه. چيائين، او گهر واري عشق سمهڻ نه ٿو ڏي، عشق ويهڻ نه ٿو ڏي. يار سان لئون لاتي ٿم، هاڻي ڇڏ ته وڃي پنهنجي يار جو ننگ نڀايان. سبحان الله. ياري لاتي ٿم ته نڀايان. سبحان الله. هاء هاء. سبحان الله. سبحان الله. حضرت سيدنا حنظله ميدان ۾ نڪتو آ، ٻاهر نڪتو آ، جيڏي مهل جنگ تي پهتو، منهنجو لڄپال نبيء کي هوڏي، ڪيڏي مهل هيڏي، ڪيڏي مهل هوڏي. تير لڳا، تلوارون لڳيون، نيزا، ڀالا، جيڏي مهل سڄو زخم جسم زخمي ٿي ويو، زخمي ٿي ڪري ڪريو آ، دم پرواز ٿي ويو، جنگ ختم ٿي، اصحابي ٿا چون ته يا رسول الله حضرت حنظله کي اسان فلاڻي جڳهه تي ڏٺو هيوسي، ٻين چيو يا رسول الله اسان فلاڻي جڳهه تي حنظله کي ڏٺو هيوسي، جنگ ۾ ته هيو محبوب پر هاڻي نظر نه ٿو اچي، ٿوري دير گذري اصحابي آيو يا رسول الله حنظلي کي فلاڻي جڳهه تي ڏسي آيو. سبحان الله. جنازو کڻي آيا، جنازو کڻي آيا، وارن مان تازو تازو پاڻي پيو ٽمي. سبحان الله. يا رسول الله حنظله جو عجيب حال آ جو هن جي وارن مان تازو تازو پاڻي ٿو ٽمي پيو، هن کي ڪنهن غسل ڏنو؟ اسان ته جنگ ۾ پئي ڏٺوسونس. يا رسول الله اسان مان ڪنهن هن کي غسل ناهي ڏنو. سائين ڪريمن فرمايو، او منهنجا غلامو! هي منهنجو عاشق شاديء واري رات منهنجو حڪم ٻڌي پهتو آ. اڄ هن کي آسمان زمين جي وچ ۾ الله جي ملائڪن غسل ڏنا آهن. سبحان الله. او دلڙي يار ڌتاري او ير. سبحان الله. يار ته ڌتاري به ٿو، واري به ڪري ٿو. پر چئو صلي الله عليه يا يا رسول. سبحان الله صلي الله عليك يا. صلي الله عليك يا واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي. او دنيا وارو، ياري رکڻي اٿو ته اهڙن سان رکو جيڪي محبوب جا غلام آهن. ڳالهه سمجهه ۾ آئي يا نه آئي؟ سبحان الله. تون به دنيا ۾ رهين ٿو، تو به ياريون رکيون آهن، پر ياري اهڙن سان رک جيڪي وفادار هجن. قيامت جو ڏينهن ٿيندو، منهنجو لڄپال نبي ٿو فرمائي، سهڻو حبيب ٿو فرمائي، قيامت جو ميدان هوندو، محشر جو ميدان هوندو، حضرت حبيب ڪريم ٿا فرمائن، ان رسول الله صلي الله عليه وسلم ليدخلن الجنة من امتي سبعون الفا، ٻڌو قيامت ۾ هڪڙو منهنجو امتي ايندو جيڪو 70,000 ماڻهن کي ڇڏائي وٺي ويندو. سبحان الله. نه چئي سبحان الله. هڪڙو امتي ايندو ۽ رب فرمائيندس هل جنت ۾. سبحان الله. حديث ڊگهي آ، مختلف حديثون آهن، مان توهان کي حديثن جو نچوڙ ٿو ٻڌايان. سبحان الله. سبحان الله. حڪم ملندس او منهنجا پيارا هل جنت ۾. تو عبادت ڪئي، تو بندگي ڪئي، تو عبادت ڪئي، تو مون رب کي راضي ڪيو، اڄ مان رب تو ڏانهن راضي هان، مان تو ڏانهن پرچل هان، وڃ مان توکي اجازت ٿو ڏيان جنت ڏي، پر اڪيلو نه وڃ، پنهنجي پٽن کي به وٺي وڃ، پنهنجي زالن کي به وٺي وڃ، پنهنجي پاڙي وارن کي به وٺي وڃ، جيڪي توکي سڃاڻن ٿا انهن کي به وٺي وڃ، پر جيڏي مهل اهو ماڻهو. جنت ڏي راڄن کي وٺي پيو ويندو، ان مهل پلصراط تان جهنم کان لنگهندو ته جهنم ۾ هڪڙو ماڻهو پيو سڙندو، عذاب ۾ هوندو، اهو هن کي ڏسي سڏ ڪري چوندو، او الله جا ٻانها! سبحان الله. او الله جا پيارا، او الله جا ولي. سبحان الله. سڃاڻين ڇو نه ٿو يار ائين ٿو وڃين پيو. سبحان الله. او الله جا پيارا، ڇو نه ٿو سڃاڻين، ڇو نه ٿو ڳالهه ڪرين، ڇو نه ٿو اسان جي ٻڌين، ائين اڪيلو ٿو جنت ڏي وڃين. ڪجهه سار ته لهه. مان به ته تنهنجو هان، مان به تنهنجو هان. حديث جا لفظ آهن. اهو ماڻهو چوندس، او الله جا پيارا مون کي سڃاڻين ٿو يا نه؟ هي مٿان بيٺو هوندو پل صراط تي، هو هيٺ جهنم ۾. آهي نه مزي جي ڳالهه. سبحان الله. هو عذاب ۾ آ، هي راحت ۾ آ، جنت ۾ آ. هيڏانهن هڪ ٻئي جو ڳالهيون پيون ٿين. سڃاڻي نه ٿو سائين مان مون کي سڃاڻ منهنجي واهر ڪر مدد ڪر مان سڻان ٿو پيو. ولي چوندو يار مان ته توکي ڪونه ٿو سڃاڻان تون ڪير آهين آهين ڪير؟ ولي کي عرض ڪندو او منهنجا سائين او مرشد او الله جا پيارا مان اهو آهيان جنهن توکي پاڻي جو گلاس پياريو هيو. سبحان الله. او الله جا پيارا منجهند جو وقت هيو گرمي جو موسم هئي توکي اڃ لڳي هئي مون توکي پاڻي جو گلاس پياريو هيو مون کي سڃاڻ ته سهي مون توکي پاڻي پياريو هيو اڄ ان گلاس جي ڪري پاڻي جي ٻڪ جي ڪري پاڻي جي هڪڙي ڍڪ جي ڪري تون الله وٽ منهنجي بخشش گهر، مون کي هن عذاب کان ته ڇڏاء. ولي اتي ان کي ڇڏي ڀڄندو رب ڏي. سبحان الله. حڪم ڇڏي ڀڄندو الله ڏي. عرض ڪندو مولا! اڄ مون اهڙو ماڻهو جهنم ۾ ڏٺو آ، جيڪو چوي ٿو ته مان توکي سڃاڻان ٿو، مان توکي پاڻيء جو گلاس پياريو هيو، پاڻيء جو پيالو پياريو هيو. مولا هن مون کي پاڻي پياريو هيو، هاڻي انهي جي بخشش ڪر، انهي کي معاف ڪر. رب فرمائيندو، او پيارا! تنهنجي ڪري ان کي به ڇڏيم، وٺي وڃيس. سبحان الله سبحان الله. ڪيڏي ڀلي ڳالهه آ. تو ملائن جيڪي مولا سان الله وارا اڃا آهن ادا ڀريل ٿئي ڀاڻ. ٻين جا، متان سمجهين سڃا آهن. او اهي ٻوليون، اهي لوليون، دڙن تي سي تنوارون ٿو، اهي هو حق ۽ الا الله چوڻ وارا اڃا آهن. او جني جو وير ولين سان، تني جي منهن مٿان ڇائي، گنديء درياء تي مورک مرڻ وارا اڃا آهن. ملان ان جي ڪي مولا سان الهه وارا اڃا آهن. او مٽائن منٽ ۾ جيڪي لکيل تقدير جا ليکا. مٽائن منٽ ۾ جيڪي لکيل تقدير جا ليکا. اهي مانجهي اهي غازي لکڻ وارا اڃا آهن. سبحان الله سبحان الله. متان ڀائو اهي ڀائين. هڪڙا هيا ٻيا ويا هليا. هاڻي سڃ وارا الله وارو هيو ئي هڪڙو. متان ڀائو اهي ڀائين. بس اڳ ۾ ها غوث قطب جيڪي ها ٿي ويا هاڻي ڪونهي. سائين بس هيو ته هڪڙو هيو هاڻي ٻيو ڪير به ڪونهي. اسان جو هيو بس دستگير سهڻو هيو هاڻي ٻيو ڪو الله وارو آهي ئي ڪونه. دستگير جا ڪيئي مريد ويٺا آهن. سبحان الله. اک نه هجئي هل ته قمبر شريف ته ڏس نه. سبحان الله. مان مثال بار بار قمبر شريف جو هن لاء ٿو ڏيان ته ويجهڙي اٿو نه. سبحان الله. ڏسڻو اٿو ته هل دلبر آباد فضل آباد منهنجو مرشد ڪامل ويٺو آهي. سبحان الله. مٽائن منٽ ۾ جيڪي لکيل تقدير جا ليکا. جهنم ۾ پيو هو نه. عرض ڪيائين مولا جهڙو تهڙو آهي ته منهنجو مون کي جو پاڻي پيارين لکيل هئس جهنم. جهنم لکيل هيس حڪم مليو تنهنجي ڪري ڇڏيومانس. سبحان الله. هاء هاء حديث جا لفظ ٻڌ دل ٺري ٿي پوي. سبحان الله. الله فرمان هڪڙو نه هڪڙو نه هڪڙي کي ڪونه ڇڏائيندو. هڪڙو ماڻهو 70,000 ماڻهن کي ڇڏائي ڇڏيندو هلو جنت ڏي. ولين وٽ ڇا ٿو ملي؟ حسين آباد شريف وڃو ٿا ڇا ٿو مليو؟ دلبر سائين وٽ وڃو ٿا ڇا ٿو ملي؟ پٽ انهن وٽان اسان کي جنت ٿي ملي جيڪا توکي نٿي ملي. سبحان الله. تنهنجي نصيب ۾ ئي ڪونهي ته تڏهن ته تون ڪونه ٿو وڃين الله واري. جنهن جو مقدر رب کان ڦٽل هجي اهو ولين جي شان ۾ آڱريون کڻندو آهي. جيڪي مقدر وارا هوندا آهن انهن جا ولين ڏي ڀير هوندا آهن، ڀير هوندا آهن، اچڻ وڃڻ هوندو آهي. سمجهو ڳالهه ڪونه ٿا سمجهو. ولين جي محبت، الفت، سمورو ثواب. سبحان الله. ڇا؟ ولين جي محبت، الفت، سمورو ڳالهايو ئي نٿا. ولين جي محبت، الفت، سمورو ثواب آ. ملان جو الائي ڇا تي مغز ٿيو خراب آ. خوف نه خطرو آهي انهن کي. جن تي رب آ راضي. روئندي راتيون سجدن ۾ جن پرهه کٽي آ بازي. او پڙهي ڏس تون يونس سورت خدا جو خطاب آ. ملان جو الائي ڇا تي مغز ٿيو خراب آ. الاخلاء يومئذ بعضهم دنيا وارا سڀ تنهنجا يار ٽٽي ويندا، ياريون ڇڏي ويندئي، پر قبر ۾ قيامت ۾ الله جا ولي سار لهندئي. بزرگن فرمايو ته ولين وٽ جڏهن وڃو، الله جي پيارن ڏي وڃو ته انهن کي چوندا جو سائين مون کي سڃاڻ. سکندا وڃو، سڃاڻ پيدا ڪندا وڃو. وليء جي دنيا ۾ سڃاڻ آخرت ۾ ڪم ايندو. سبحان الله. سبحان الله. هڪڙي حديث مون عجيب حديث پڙهي، عجيب روايت پڙهيم، مديني واري سائين فرمايو ته هڪڙي الله جي ٻانهي کي حڪم ملندو وڃ جهنم ۾. جنهن کي سڃاڻي ٿو ان کي پاڻ کان وٺي وڃي جهنم. سبحان الله. هاڻي پٽ هيڏي ڌيان سان ٻڌ، مان آخري حديث ٿو ڪيان، مان پنهنجي تقرير پوري ڪرڻ وارو. ٻڌو، الله جو ولي ويندو جهنم ۾. هاڻي جنھن کي حڪم ملندو ته تون جهنمي هين، ان کي جهنم جو عذاب ٿيڻ کپي ۽ ٿيندو به. حديث جا لفظ آهن ته انهن کي ولي ويندو جهنم ۾ هيئن ڏسندو، جهنمين کي ڏسندو، هيئن لنگهندو ويندو، ڏسندو ويندو، لنگهندو ويندو، ڏسندو ويندو، هڪڙا صورتون ڏسندو جيڪي ان کي سڃاڻپ ۾ اچي وينديون. چهرا سڃاڻپ ۾ اچي ويندس. هيڏي ڌيان سان. پوء چوندو مولا هي منهنجو ٿئي. منهن ڏسي چوندو مولا هي منهنجو ٿئي. سبحان الله. مولا هن جي عملن ته هن کي جهنم ۾ ڇڏيو آ پر اٿئي منهنجو. سبحان الله. الله فرمائي ٿو تون سڃاڻيس ٿو؟ هائو مولا سڃاڻان ٿو. وٺي وڃيس. سبحان الله. هاڻي ڌيان سان لفظ پڪي ٿو ٻڌايان ته انهن جي منهن کي ڏسي الله جو ولي سڃاڻندو. سبحان الله. معنيٰ سڄي جسم تي عذاب پيو ٿيندس. پوري جسم تي عذاب پيو ٿيندس. پر جهنم کي حڪم هوندو هن جي منهن کي نه ساڙ ڇو جو هن جي چهري کي منهنجو ولي ڏسندو. سبحان الله. جنهن چهري کي ولي سڃاڻي ان جي چهري کي به باهه نه ساڙيندي. سبحان الله. سمجهو يا نه سمجهو؟ پوء نمازين پڙهي جا، نمازين پڙهي جا، اذانين ديي جا، اري سب شب و روز سجدون پي سجدي ڪيي جا، اري نمازين پڙهي جا، اذانين ديي جا، شب و روز سجدون پي سجدي ڪيي جا، نمازين اسي ڪي، نمازين اسي ڪي، اذانين اسي ڪي، جس ني يار ڪا آستانه ملا مين اپني مقدر پي قربان جائون. مجھي پنج تن ڪا گھرانا ملا ھي. سبحان الله سبحان الله. هاڻي غزل آيو مون وٽ. نعري حيدري. يا علي. هاڻي شعر تقرير پوري ٿو ڪيان منهنجي مرشد جي هن شعر تي. سبحان الله. سبق جو سبق اٿو پٽ هينئر دنيا بي وفا آ. رهڻ واري ڪا به ذات هميشه ڪونه رهندي. جو جيء جڙيو آ سو هڪڙي ڏينهن ختم ٿيندو. هڪڙي ڏينهن موت ايندس. جو ٺڪر ٺهيو ٽٽڻ لاء ٺهيو. هر برتن جيڪو ٺهيو آ اهو هڪڙي ڏينهن ٽٽندو ضرور. سو موت به ڀلو اهو جو مديني واري سائينء جي عشق ۾ اچن. الله وارن جي محبت ۾ اچن. ڇا ٿا چئو؟ طالب وارو دل تي هٿ رکي پاڻ ٻڌايو ته موت ڀلو اهو جيڪو الله جي محبت ۾، الله جي ولين جي محبت ۾، مديني واري سائينء جي. پوء سبق سيکاريان. هاڻي نماز به پڙهڻي پوندو جي عشق اٿو. هاڻي چئو ته آهيان عاشق پر نماز وري مولوي پڙهندي. ائين ڪونه ٿيندو. عشق آهي ته نماز پڙهڻي پوندي. محبت اٿئي ته نماز ڳالهاء نماز پڙهڻي پوندي. ۽ ڪوڙ ناهي ڳالهائڻو، ٺڳي ناهي ڪرڻي، چغلي ناهي ڪرڻي، پرائي غيبت ناهي ڪرڻي، پرائي گلا به ناهي ڪرڻي. پرايا ننگ به ناهن نهارڻا. پوء جيڪي موبائلن ۾ ڀريون ويٺو آهين نه، ڊليٽ ڪر اڄ. اهي فلم، اهي اگهاڙا فلم سڀ اڄ ڊليٽ ڪر. ڇڏ انهن کي، محبوب جو عاشق آهين ته عاشق ٿي ڏيکار نه. سبحان الله. پوء عشق جو سبق سکندين. عشق جو سبق سکندين يا نه سکندين؟ نه چئو ته توهان کي آخري بس سبق ٿو سيکاريان، هن کان پوء تقرير ختم ٿو ڪيان. مدنيء جو در ڪير ڇڏيندو؟ او عربيء جو در ڪير ڇڏيندو؟ سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار، مدنيء جو در ڪير ڇڏيندو؟ زبان رب ڏني ٿي ته گڏجي چورا، مدنيء جو در ڪير ڇڏيندو؟ سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار، سهندو سور هزار او. سر جي سين بلاول هڻندو، او سر جي سين بلاول هڻندو، پو ڪرندا ڪنڌ هزار او يار، ڪرندا ڪنڌ هزار او يار. ابي امڙ کان آهي پيارو، ابي امڙ کان آهي پيارو، ٻار ٻچن کان آهي پيارو، ابي امڙ کان آهي پيارو، دوست يارن کان آهي پيارو، سيد سو سالار او يار، سيد سو سالار گڏجي گڏجي چوا، سيد سو سالار او يار، سيد سو سالار او يار، سيد سو. ڪون کپي ٿو مال ۽ مايا، الا ڪون کپي ٿو مال ۽ مايا، دلبر آ درڪار او يار، سيد آ درڪار او مرشد آ درڪار او يار، مرشد آ درڪار او يار، سيد آ درڪار او يار، عربي آ درڪار او يار، سيد عربيء جو در ڪير ڇڏيندو، سيد جو در ڪونه ڇڏبو. سبحان الله. الله تبارڪ و تعالي محبوب سچو غلام. جڏهن به دعا گهرو نه، چئو مولا محبوب جي محبت ۾ جيار، محبوب جي محبت ۾ پر يار ياد رکو اها محبت گهر ويٺي ٿوري ملندي. جيڏي وڏي محبت آ ته ان جي محبت جو ڪو مرڪز به اوڏو وڏو هوندو آهي. ڪونهي بلب ٻري ٿو پيو، هي جيڪو بلب روشن آ، ائين ته ڪونهي نه، هن ۾ بجلي آ تڏهن روشن آ. هن ۾ بجلي هتي ته ڪونه ٿي ٺهي. هيء بجلي اسان وٽ اچي ٿي گڊو کان. گڊوء ۾ وڏا ٿرمل پاور رکيا آهن، وڏا وڏا جيڪي بجلي ٺاهين ٿا. اها تارن ذريعي اچي ٿي، اچي هتي جي گرڊ اسٽيشن ۾. گرڊ مان وري 11,000 جون تارون ٿيون نڪرن، اچي تان جي ٽرانسفارمر ۾ ٿيون پون. وري ٽرانسفارمر کان نڪرن ٿيون ته اها اچي هن بلب ۾. سبحان الله. جڏهن بلب ٻري ٿو. هاڻي وچ ۾ تار ٽوڙ بلب ٻرندو. اهو عشق نبي ملندو آ عشق وارن کان. سبحان الله. فرمايو وڪونو مع الصادقين، وڃي چڱن جي سچن جي سنگت ۾ ويهو. ڇا جي لاء جو اهي مديني واري سائين سان ملائڻ وارا. سبحان الله. پوء محبوب جي محبت جي چاهين ٿو ته ملي ته الله جي ولين وٽ. ادا توکان دربار مشوري شريف پري ڪونهي. الله جي ولي جو آستان دربار پير مٺا سائين جو آستان پري ڪونهي. سبحان الله. اسان جي مرشدن جو مرشد پير مٺو. سبحان الله. سبحان الله. هتان کان دربار قمبر شريف پري ڪونهي. سبحان الله. جنهن تڙ جو پاڻي پيبو آهي ته ان جو ڳائبو به آهي. منهنجي مرشد سهڻي دلبر سائينء جو آستانو. سبحان الله. پري ته ڪونهي. ڀلا تون اتي نه ٿو پهچي سگهين، هي موبائل ته اٿئي نه. هن موبائل ۾ هيئن هڻندين نه دلبر سائين لکندين. سڀ تقريرون اڄ پهچنديون. سبحان الله. گهر ويٺي ويهي الله جي ولي جي تقرير ٻڌي. الله ڪندو ولي جي مٺي گفتار ٻڌندي واڳ مديني وري پوندئي، جيء ٺري پوندئي. سبحان الله. تقدير بڻجي پوندئي. الله ڪندو ته. اولاد بخت وارو ٿي ٿو وڃي. الله منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. واخر دعوانا ان الحمد لله. اللهم صل وسلم وبارك على حبيبنا ومولانا محمد وعلى آله وصحبه اجمعين. الهي ومولائي اسان جي حال جي مٿان.